گوں ہاوند ءِ پاکیں ناما۔ بلوچی بنگیجی 29می درونت۔ روچ در کئیت، روژنائی بیت، مردم وشدل بنت، تو گار نہ بئے، شما تپاک بئیت، من شادان باں، ما آزات بئیں۔ آ سرپدیں مردے، اے گاریں پس انت، تو کارا گشاد ئے۔ شما برات ات، من اشترا جمازاں، ما تپاک ایں۔ آ نگن ورگا انت، اے کار کنگا انت، تو وانگا ئے، شما نبیسگا ات، من ورگا یاں، ما چارگا ایں۔ مردم وشدل بنت۔ ادا بنت بندرا بہ انت انت کہ بینت یا بئینت ہم گوشگ و نبیسگ بیت۔ تو گار نہ بئے تہا بئے بندرا بئے انت کہ ما اشیا دگہ جاگہا ائے نبشتہ کنیں۔ انچوش کہ ہمے درونت تہا جہلترا گشاد ئے و وانگا ئے نبیسگ بوتگ۔ من شادان باں۔ تہا بندرا گال بآں انت کہ بیاں ہم گوشگ و نبیسگ بیت۔ ہمے رنگا کہ بئیں بندرا بئیں انت کہ بئیں ہم گوشگ و نبیسگ بیت۔ تپاک ایں۔ درونت 28 ءِ سوج ءِ بنگیجا بچار۔ دلگوش بکنیت کہ ورگا انت و وانگا انت یا کہ اے رنگیں گالاں گوں الپ ءَ نبیسگ بہ بیت، آ رد بیت۔